ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغاداتلتي مدبات فنقل إيري ميديا كمي تمسيو نلوم قدام شوعات تلكاتيت بكالاي تحزت مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سنة مك تال كبرات تغاداتلتي باتي قدام اين ريا قداس زعبامس ان فيلم منيستر زينات يمان قبر مسكال لومي ابقت تويتر نعيش المرحي تشيبيا ابي حمد جملكت حاتيرن اقداس ملغتات اسفير يركبالو منيستر زينا اسفير وزركب جلو اقداس ملغتي بملكع تبتاب ادالي يركبالو كم جلو بقطتا ناباقم كبلو منيستر زينات يمان قبر مسكال ابز حجوان نولكاو اجنداتاتو كبل حادقنيا نحاوت اوطاتات نزاكايت جلو عيش المرحي تشيبيا سوسو ابي حمد لومي ابقت تويتر ملغ تحليف الله زقبرو جلو عبود شبد عدعن تعد حصوتاتن نمانم كدناغر كم زيكالن نسو زحسوان زجارمون قدات ناهزاب نايزوبا كم تفنفن ودحر متكاس حساون قربتن ان حدر يفوكو الزبل نعوت بكع بهلون وسابيلو اللي يركب البارلمان قريبو بزحسو حبرس تسان حسوتات نحنا ايرتراوين ترايزيكوناس دقفت كي درفة فوكبلوهم ترايوم كابتر عصبات كساب بوليتيكا وانتنتنتي سبسلطان نايتهاجر نبر ابي زي يومنن قديمو زتزاربو كذكر زيكل مدناغر كبليوم قبر ملسو حيزوم اجازي مدناغر مراحي نتريو كم زحالوف سرعاتات نايتهاجر بحرير كامتفا امارات اطوارات اللوجستيكن كتقربو لتغليا نزمغ حموتون زعربو مورالنجن بزخونة تأمر كتكيرو تغلا كونتن كل نفسو ابسل متوحيتو روس ترايس ترفسب كساب مراغزود عنقرر كبل بحرياويو مستسنابتغن متعوتا مراتات يزغون كبرات غاداتلتي نابتي كالاي نوريا قداس زعبامس نسقر ميدل ايست ايز تبهال مربوب حبريتا قبط انسعود عربن ني ايرترا ادلاي زبهال استراتيجيكاوي وتهدراوات اوراتن حاجزاتن كوحزالا امشي بشاب يركبا خمزلوا لومي تبتابات حزوتيو يركبالو ميدل ايست اي حزوت يزركب زلا تبتاب كم زلو ودقيمه بغطتا ناباخم كبلو سعود عرب قبط المس ايرترا تميدن نيرترا زدليا استراتيجيكا واتوارات معتاق ينكساغس الله كبل ميدل ايست اي تبهال مربوب حبريتا لوم تبتابن تنتانن حزوت يركب ابزوا قرن افريكان مايات كعبارن عاب سعرتن وردتن زغوانو فايمارات ابز حجوان ابي تيبيات غبر زلا بهود زخونه وتهدراوي متتاو مخمارات ورات نغبطن سعود عربن كم زيخسنن دحر متكاس كلتين هاغرات لوا امارات ابي تيبيان مبدا درومس ايرترا اگداسن وسانن ركبات مسريتن يبل امارات ناب ايثيوبيا بليون دولارات وتهدراوت ورات متاو ابزو زو بحدغنيا كنتات فتيرات ركب هاغريا صومال نمبتتان بمنجد ايثيوبيا بلا ناب صوماليلاند سودان نمحماس بمنجد دوبات ايثيوبيا بلا نتقام تعالتات اريسيف ايهات ورات تقعز الله ايرتران مهواخ امارات اسرائيلن زهاندسو دراما بحري بلصقنا كواسي مبال ام عقرقار يركب ازقا نسبتات نايزوبا حدقنيا كنتاتيو بريزيدنت إيسياس نتا ابزوبان مايتن اقات ايموزولو دبناو كينات نسعود عرب بمحبار كاج المسدولا عبيت معبالتات نات مزقبي زركب سعودي ابي من وصلتو هاندبتاون تبعن سقمتي مرأياناتي نيرو اماراتن كدمتان بزقونا منقدي دوكبلالون قبتمس ايرترا استراتيجيكا وركبن كيرانن كونتهالوا بمداي فاينانس لوجستيكن جن مس امارات كتدارغاي كالتن سلازيا ابمونغ ايرتران سعود عربن دلدل بمخان اخول ترو فاينانس جلوا سعودي ناب ايرترا جدل مساله تخدتو تسرح كم جلا ميدل ايستاي ابصبصاباتو اسفيرو زركب باكستان ونز غداي بمتنبار مس ايرتران سعودن حبيرا كتسرح بمنجد سعود عرب كم زرغاغتن بتماساسالي سودان زرخبتو ناي بليون دولارات ورات بفلايكا نفرت قينات زتقالله ناب ايرترا كاتو مخاني تكاز ميدل ايستاي ايرترا بزي حاجز نايجن هاجرات بوشتاو عمان زلو استراتيجيكاوي اقمامتان قلال هاجر زي مخانا يرسعن كاد تركم ركو صحفاتو نغون وانزيفكا كابزلو موت يزركب زلو تبتاب ابزوبانا ايرترا تقلصن تماكلون حادش الفا تفتيرو كم زلو نصر كوين يركب ايرترا سعود عرب قبطي سودان باكستانن كالوت هاجرات عربن بخال انصرا وغن ኢትዮጵያ ዝማከሉ ኢማራትን እስራኤልን ዘቆሞ
ናይ ሰይጣዊን ትኪዳን ኣብ መዳይ ወተሃደራዊ ስልጠን ስትራቴጅን ዝወዳደራ ዘይብላ ኤርትራ ንዝተፈጢሩ ዘሎ ሓድሽ ሃዋሁ ኣብ ጥቕማ ውዒላ ፀብለሊላ ከም እትወፅእ ጠርጣረታት ዝበሃል ይብልናን ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይን ርያ ገዳስ ዛዕባ ምስ እንሰግር እዞም ብቐጥታ ምስ ሃገርና ኤርትራ ዝተተሓዘ ኮይኑ ዘኽሪ ሰሪሒት ፈንቀል ንምፅምባል ሃገርና ኤርትራ ኣብ ምሽብሻብን ኣብ ምድላውን ተፀሚዳ ትርከባላ ኤርትራውያን ዜጋታት ካብ ወፃኢ ሃገራት ናብ ውሽጢ ሃገር እናወሓዝዮም ዝርከብ ዘለው ዘኽሪ ሰሪሒት ፈንቀል ብድምቕ ዝበለ ኣገባብን ማዕርግን ንምፅምባሉ ካብ ኣስታት 3 ኣዋርሕ ኣትሒዙ ምድላዋት ክጻፈፍ ጸኒሑ ከምዛ ኣብዚ ቪድዮ ንከታተሎን ንዕዘቦን ዘለና ንመበል 36 ዓመት ዘኽሪ ሰሪሒት ፈንቅል ንምድማቕ ኣብ ወደባዊት ከተማ ባፅዕ ዝግበር ዘሎ ምድላዋት እናተጻፈ ይርከብ ከም ዘሎ ሎም ዝተኸታተልናይ ሓበሬታ የመላኽት ምጭውቱ ባፅዕና ብዝተፈላለዩ ነገራት ማዕሪጋን ኣጊፃን ኣጋይሻ ንምቕባል ድልውቲ ኮይና ትርከብ ብዙሓት ኤርትራውያን ኣብዚ ኣገዳስን ታሪኻውን በዓል ንምስታፍ ካብ ወፃኢ ሃገራት ውሽጢ ሃገር እናተው ይርከቦ ከምዛ ኣብ ቪድዮ ንከታተሎን ንዕዘቦን ዘለና ደምና ናዕፅምትናን ዝኸፈልናሉ ህዱእ ባሕርና ዜጋታቱ ደቂ ባሕሪ ሓቂፉ ማዕሪጊ ይርከብ ናይ ስግር ጎረቤት ናይ ቀትሪ ሕልምን ሃተፍተፍን ኣቓልቦ ከይሃብና ኣብ ውሽጣዊ ዕዮ ገዛና ተኪርና ሳላስ ስራሕና ንልዕሊ 20 ዓመታት ዘጓነፈና ተፃቦታት በዲህና መሰሲልና ወፂና ንርከብ መበል 36 ዓመት ዘኽሪ ሰሪሒት ፈንቅል ዘዕልፎ ኣገዳስ መልእኽቲ እንተዳሃልዩ ምሕላምን ዜናትካ ምግባትን ሕጅውን ኤርትራን ኤርትራውያንን ዘይፀርዎ ቀይሕ መስመር ምዃንዮ ንኹልኹም ተሳተፍትን ነጋድያን ዘኽሪ ሰሪሒት ፈንቅል ደጊመ ደጋጊመ ርሑስ ቅንያት ክኾነልኩም ይምነ ክቡራት ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታን ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ሎሚ ፋኖ ኣብ ክልል ኣምሓራ ኣገዳስን ዓብይን ዝኾነ ዓወታት ከም ዘመዝገበ ፀብፃባት ሒዙ እናወፀ ይርከብ ኣሎ ብመሰረት መራኸቢታት ናይ ፋኖ ሒዞሞ ዝወፁ ዘለዉ ፀብፃባት ናይ ስርዓት ብልፅግና ሰራዊት ካብ ብር ሸልቆ ተበጊሶም ናብ ክልል ኣምሓራ ክኣትዉ ዝፈተኑ ፋኖ ዱብያ ብምግባር ኣብ 3 መካይን ተፃዒኖም ዝነበሩ ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ሙሉእ ብሙሉእ ካብ ስራሕ ወፃኢ ከም ዝገበሮም እዩ ኣብ ፀብፃባቱ ጠቂሱ ዝርከብ ፋኖ እዚ ሰራዊት ጌና ካብ ብር ሸልቆ እናተበገሰ ብመንገዲ መራኸቢታት ቢሉ ኣብ ክልል ኣምሓራ ዝርከቡ ዕጡቋት ፋኖ ንሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኣብ ድፉዓቱ ከይበፅሐ ክቆትልዎን ድብያ ገይሩ ከሰናብቶን ፃውዒታት ቀሪቡ ነይሩ ብመሰረት እቲ ዝቐረበ ፃውዒታት እዩ እዚ ናይ ድብያ ሰሪሒታት ተፈፂሙ ዝርከብ ዘሎ ልዕሊ 10,000 ዝኣክል ሰራዊት ናይ ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ናብ ክልል ኣምሓራ ክኣቱ ዝተሓስበ ብከምዚ ዓይነት መንገዲ ጌና ኣብ ድፉዓት ከይበፅሐ እናተሸራረፈን እናተቆራረሰን ኣሰራቶ እናጠፈ ይርከብ ብተወሳኺ ፋኖ ኣብዚ ዝሓለፈ 4 መዓልታት ኣብ ከባቢታት ወሎ ክካየድ ኣብ ዝቐነዮ ኩናት ንላዕለዋይ ወተሃደራዊ ኣዛዚ ናይ ስርዓት ብልፅግና ከም ዝቐንፀለን ካብ ስራሕ ወፃኢ ከም ዝገበረ ስርዓት ብልፅግና መንነት ናይዚ ወተሃደራዊ ኣዛዚ ንግዚኡ ብምስጢር ሒዝዎ ይርከብ ከም ዘለውን ሓደ ካብቲ ፋኖ ዘርጊሕዎ ዝርከብ ዘሎ ሓበሬታ እዩ ክልል ኣምሓራ ዘካየድ ዘሎ ኩናት ብልፅግና ንክልተ ሰሙናት ኢሉ ዝኣተወ ልዕሊ 2 ዓመታት ኣውፂሩ ብዘይ ዝኾነ ይኾን ናይ ምዝሓል ኣንፈታት እናቐፀለ ይርከብ ብልፅግና ንወርሒ ሚያዝያ ክብል ናብ ክልል ኣምሓራ ኣፅዋራቱን ሰራዊቱን ይጓርታሎ ፋኖኻ ብከምዚ ዓይነት መንገዲ ነቲ ሰራዊት ኣብ ግንባራትን ድፋዓትን ከይበፅሐ ኣሰራቱ እናጥፎ ይርከብ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎማ ኣዳልዩ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተሉ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ፅባሕ ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ ምሸት ደቅሬም ፈንቅል ኤሪ ሚድያ